محترم، جنتیانی صفت اللہ رب العزت بیان کنگے، والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ آ وتی امانتانی توکا کدی خیانت نہ کنا۔ آ وتی گویا کہ آ وتی عہد توکا، وتی قول توکا کدی خلاف نہ کنا۔ عہد و قول برابر پابند بینتی۔ آخری صفت اللہ پدا چی بیان کا؟ ہما کہ اولی صفت بیان کو، آئی را پدا آخرا بیان کنگے۔ چی فرمائنتی؟ والذین هم علی صلواتهم یحافظون۔ فرمائنتی کہ جنتیانی آخری صفت اشی، آخری عمل اشی کہ آ وتی نمازانی حفاظت کنوکا۔ سبحان اللہ۔ اولی صفت بھی نماز، آخری صفت بھی۔